سڌو ڪرايو آ، ڪيئن به آهي، ڇا به آ، منهنجو پٽ آ. هل پٽ چوپڙي. چوپڙي نالو ان لاء رکيو اٿم، اڳيون ننڍي هوندي کان چوپڙي چٽيندو آيو آ. ڪيڏي مهل منهنجي ڪيڏي مهل پاڙي وارن جي. بس شل نه ڪنهن جي هٿ ۾ ڏسي شروع ٿي وڃي. بابا وات ڪري پيو اٿئي ڇا؟ الله ڪنگ رکي مان جيئن ڌو ڪري مٿان ڇيڻو اڇلائي هليو ويو. پر ائين ڪري پوء. بابا پاسو ڀڳل آ پڇلي آ پٽ. هي ڇا آهي؟ ها بابا هي مٿو آ منهنجو. ڇڏ بابا جون ڪڏهن کائيندي. هي مٿو آهي ماڻي ڀڳل کڻي آيو آهين. بابا ٻارهين کان پوء تون هونئن ئي چٽيندو آهين. موچڙا هڻندو مانء، ماڻي ڪٿي آ؟ امان وئي آ هوڏي. ڪاڏي؟ شڪار تي. هن عمر ۾ شڪار ۾؟ امان وڏي شڪارڻ آ، توکي ڪهڙي خبر؟ ڇا مارڻ وئي آ؟ امان چوندا. ڇا کڻي وئي آ؟ پاڙاري گلولي. گلولي ڇو کڻي وئي آ؟ ڇو؟ گلولا ته مون وٽ پيا آهن. او سچي پاڙاري ڪورڪي به کڻي وئي آ. برهماڻ کي جهل ڪوڙڪي کڻي نه وڃي. ڇو؟ هن طرح ۾ ماڻهو ڏکا اٿس ڪوڙڪي نه چٻي ڪري ڇڏينس. واه واه بابا. ڇو؟ اڃا ٽيون ڏينهن ان سومر ماڇيء جو نئين ڇپرائي اٿئي. جي ٺپ ڀلي هجان جا ٽٽ ههڙي جنس ڪڍي آ. مان موچڙا هڻندو مانء گهر ۾ ويهه ٿو ڪر. گهر ۾ ته ويهندو آهيان پر امان ڏي هو ايندا آهن. تنهنجي نڪي ماء آهي مان مڃان ٿو. ها. پر تون هن سان پيار ڪندو ڪر. پيار ڪي تون وارو ئي ڪونه ٿو ڏين. باقي ڪيئن ڪران. ائين نه. ۽ معنيٰ ماء عزت ڪندو ڪر عزت تنهنجي نڪي ماء آهي نه. عزت ڪندو توکي پاڻ کي خبر آهي تنهنجي سڳي ماء جو. ها بابا. تون ٽن مهينن جو هئين ته تنهنجي ماء مري وئي. حقيقت آ. پوء پورا 7 مهينا مون توکي پنهنجي ٿڃ تي تاتيو آ. ڊٻي وارو کير هي ڊٻي وارو. ها ڊٻي وارو وا ڊٻي وارو غلط نه سمجهجو. Milk pack. Milk pack. منهنجي باري ۾ سوچ نه. ڇا سوچان؟ منهنجي هوء ڪراء. ڇا؟ جيڪي ننڍي هوندي تو ڪرائي. ڪرائي؟ لڪي ڳالهيون نه ڪر سامهون ڳالهيون ڪر. نه جيڪو ٿورو وڏو ٿي تو ڪئي. ڇا؟ پنهنجي شادي. شادي جي ڳالهه ڪرين؟ اڙي تون جو اڃا توري ناهي ته شادي ڪيئن ڪرين؟ ڪهڙا گڏ ڪري ڇڏينداسين. ٻئي گڏ شادي ۾؟ ڇا آهي پوء ڀت ته هڪڙو ئي ڪرڻو آهي. مان ڏسان ڪنوار ته پهرين ڳوليان نه پوء رشتو ڳوليان. تنهنجو هو آهي نه هو. ڀاء مون وارو. ها. هن واري ڌيء جيڪي ٻاهرين ملڪ مان پڙهي آئي آهي. هن سان شادي ڪرڻي آهي ڊونجڙيء سان. باقي مان ڇا وئي پڻهين ڪندو آهيان. ڪٿي هو سهڻي شهزادي. مان گهٽ آهيان. پاڙي ۾ شيدين جو ٻار چوندا آهن ڇا ٿيو اٿئي؟ ها ٺيڪ آ. ها. مان چاچي سان ڳالهايان ٿو. ڳالهائيس ڳالهائيس. جي چاچي راضي ٿيو. موچڙا هڻي به راضي ڪندو. نه بابا نه سڱ وٺڻ لاء هيٺائين ڪبي آ. هيٺائين ڇو ڪيان منهنجو پيء آهي. ته تو سان ڇوڪري ته وٺڻي آ نه. ها ٺيڪ آ ڀلا ٺيڪ آ. ڇوڪري مان وٺان. ڇوڪري وٺ. پوء الله مالڪ سڏ ڪرڻ ۾ پهچجان. ٺيڪ آ بابا. ته مان چاچي وٽ چاچي جو انتظار ڪيان. ها انتظار ڪر. تون هل نه تو ته چاچي اڳي ئي چڙيل آ اڳي ئي تو ڏٺ مان پئسا ڪڍي وئي. شادي ڪڏهن؟ ڇهين مهيني آ. يار تنهنجي شادي جي تاريخ ٻڌون ڪارڊ ٺارايون تنهنجو ڀت ڪيان ماشاءالله تنهنجون ڏاڍيون ديڳون اينديون تقريبن دعوت ڏج. تقريبن تنهنجي ڀت ۾ ڏيڍ ٻه ديڳون لائينداسين وڏو ڀت آ. بابا ڪانڌ پورو ڪري آ پنهنجو ٿورو وڌائيس نه. خوشي ڪنداسين خوشي. ايڏي وڏي خوشي پشني. تنهنجي شادي ۾ مان جلال چانڊيو گهرائيندم. تون پتاشا ناسن تي کڻي گهمجانء. مان ٿو چوانء. هل ٺيڪ آ. پهريون پٽ آهين ۽ آخري. مان تنهنجي شاديء جو بندوبست ڪيان ٿو، پر چاچا ئي راضي ٿئي. وارو ڪر بابا ٿانء ٿو ڦاٽين. اسلام عليڪم. جنگيء کي آلو سڏي ڏنو ئي. ٽي ٽي نياڻيون گهر ۾ ويٺيون آهن، اولاد ڪمائي ڪو ٿو. شاباس هجي، کپائين به نٿو اهو پڙهائين به نٿو. تون منهنجو ڀانء مون کي سٺي صلاح ڏي نه. مان جوڙي کي پڙهائين به نٿو. پڙهائين به نٿو، سو پريشان آهيان مان ڏاڍو. وڏي جيڪي تو. نه تو سدائين صلاح مون کي غلط ڏني آهي، آهين منهنجو ڀاء. مان توکي صلاح ڀلي هجان. ها ڏي. وڏي جيڪي نياڻي تنهنجي ٻاهرين ملڪ مان پڙهي آئي آهي. ها ها. ڇورو مون رنڌڻي ملڪ ۾ پڙهيو آهي. ها. تو واري ڇوڪري گهڻو پڙهيل آهي؟ تقريبن مون واري ڇوڪري ميٽرڪ پاس آ. ميٽرڪ پاس آ؟ ها. هو ٽٽڪ پاس آ. ٽٽڪ ڇا آهي؟ ميٽرڪ ڇا آهي؟ ميٽرڪ معنيٰ 10. ٽٽڪ معنيٰ 13. ها. مون وارو اهو چوپڙو ڀلو آ، تو واري ڇوڪري ڀلي. تو واري سائين، تو واري جو ڪتي جو دماغ آ. هو مون وارو وڏو هوشيار آ. ها. هڪڙي چڪر جي جهاز ۾ وڃي. ها. مون کي چي بابا اهو منهنجو آ. هن جو مٿي ڄڻڻ منهنجو جوتو لاهي. پوء؟ ڪتي آ پڇو وڏا ماڻهو پيدا آهن پوء غريب ۽ ٻار. صحيح. ايئن ماشاءالله سان زمين آهي. مون واري ڌيء به خواب ڏٺئي. ها. ٽي وي ۾ مون ڏٺي. ها. ان ۾ آڏو آئي ڪرينا ڪپور. چي بابا اها مان آهيان. پوء ته جا ٻڌايائين جيڪي مون پنهنجي ڌيء سان حالت ڪئي. ها. اچي جوتو نه وتو سان. ماڻهي اهڙي ناهي ته تون ڪيڏانهن آئي آهين. ائين چيو مان. هاڻي ائين ڪر ان نياڻيء جو رشتو ڏي منهنجي پٽ پپوء کي. ڇورو. وارو پڇ ڏي، هيئن ڪلهو هڪڙو ڏيئي مان ڇوڪري ڏيندس. اڙي سڌري ويو شادي. چاچو سڌريو، پيءُ ڪونهي سڌريل، پٽ سڌريل. نه بابا، اسان خانداني اهڙا آهيون. خانداني چرس کپائي. سر منهنجا بابا. بابا نه. سر ڏس ڀائو، منهنجي ڳالهه ٻڌ. ڇوڪري لازمي شادي کان پوءِ منهنجو پٽ نه سڌريل موچڙو کڻندي نه. مان قرآن کڻندس ته تنهنجو پٽ ڪونه سڌرندو. چورو ئي اهڙو آهي. ڇورو ٻڌندئي هيڏي ايندي تنهنجو پٽ. هيڏي اچي ته تون هيڏي جي مان جوتو ڪونه پايو آيو آهيان. بابا پنهنجي ڳالهه. اي ڀائٽيا منهنجو لانتي، وڏن جي عزت ڪبي آهي. ڳالهه ٿو چپ. بابا اهو تنهنجو ڀاء. پڇني آ پٽ. چاچو مان تنهنجو پڇني. چاچي ڳالهه. چاهي بس تائي گهر ايندم. هڪڙي گهر منهنجو ڀاءُ گهر آ. هيٺ ئي ڪر، هيٺ. پير پري کي چچرا. پي ڪونهي منهنجو. پڇني. بابا. تون منهنجي هٿان ملي ايندين. هي تنهنجو پٽ آ، ماڻي کجري ڄائي ۽ وار ڪيئن کڻي آئي؟ جو ماڻي کي ڏوڏو کارائيندي. هي فضل ٿا ڏئي ڳالهائڻ جي. الله رشتو نه ڏيندو، نه ڏيندو. پيءُ به ڏيندو. تنهنجو. تون هلڻ ڪر. اڙي بابا آيا تنهنجو ڏي. مڪان اسان کي ري. پري ڪر، پري ڪر، پري ڪر. ڇورو آ، ٻار پوءِ تو ڪڍيو رضي پويان. اهڙو ڇورو. ڪتي آ دادا. اهو تون ئي. وڏي ڪتي نانو. بابا مان هن کي ڇو. بابي پويان. چپ ڪر. بابا پٽ سان ڳالهائي. هل وي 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 وي، سڪون سان وي. توکي چل، تون چپ ڪري. اسان گهر ۾ ڦشي لڳي پئي، تنهنجي پاڄي لڳي. هاڻي ڳالهه، ڇوڪري نه ڏيندي. ها. هو به ماريندي، مان ماريندي. تون راضي نه آهين. ها. پر نياڻي کان پڇ، نياڻي کي مان راضي ڪري. نياڻي منهنجي هٿ هلي آيو، راضي نه ٿي جا. وڃيس مان هڪڙو مان پهرين پوندو. وٺي جا. ها، ٻنهي جي زندگي جو سوال آهي. نياڻي منهنجي پارت تي ڀاءُ. ڀاءُ ئي تون هوندو. ها ڀاءُ ٺيڪ آهي. منهنجي نياڻي پارت. ها ٺيڪ آهي، ٺيڪ آهي. ٿورا پپو. بابا راضي ٿي ويو ڀاءُ. نياڻي ٿو وٺي جا. تون هلي پري هلي گم ٿي وڃ، ڇوري اڳي ڇورو گم ٿيا پوءِ اچ جا. پٽ پپو. جي بابا. ۽ منهنجا پٽ چپو. پيءُ سامهون سگهي ٿو، پيءُ سامهون سگهي ٿو. 4 پيا ڀريان. راضي ٿيو، پوءِ ڇوڪري کي راضي ڪيان. نه ٿيان گهوٽوڙي به ڀريائي ڏيان. پوءِ ائين ڪر، موڙ ٻوڙ ٻڌ، مهندي ٻيندي هڻ. موڙ وري ڇا ٻڌان؟ ها؟ اري گهوٽاڻو ٿو کدڙو ٿو پڙهڻ. بابا ڇوڪريءَ منهنجي لڪا نه، منهنجي موڙ ئي آئي آهي. وري ڪو ڏس، ڪو ڪاغذ، ڪو جوتن جو هار. هل ٺيڪ آهي. وري تيار ٿي. ها؟ مهندي؟ مهندي. مٽي مٽي ٿو ڀري چات تون منهن کي رت مان تر ڪندو آهي. نه بابا نه. ائي. هي پاڻ وارو جيڪو پانڊو آهي نه، ها. رات جو واهه هوندو آهي. ها. ان ۾ تيڪ مٿان پڙيا وڃ. تنهنجو پيءُ تون ئي تون مٿي گهڙي. مان سڏ ڪيان ٿو ڇوڪري کي، ها پاڻ وٺڻ چاهيان ٿو. ها ٺيڪ. ها ٺيڪ آهي، شڪر آهي، شڪر آهي. ڇورو راضي آهي، هاڻي ڪو الله ڪري ڇوڪري راضي رهي. اما هليا، اما اما وي. اوئي، اما اما گهر سونا ڪر، گهر هل وي وي. هي تنهنجو ڀاءُ ۽ آخري وڏو ڀاءُ. تنهنجو ڀاءُ پٽ. اما. هاڻي اما. هاڻي ڏس، تون منهنجي ڀائٽي. ها ها. ٺيڪ آهي، مون وارو پٽ پپو. اهو وري پپو وري ڪهڙو آهي؟ اي ننڍي ننڍي هوندي جيڪي چوپڙيون چٽي ها. اهو ٻئي، اهو هينئر ماشاءالله سڀ سهڻو آهي. هي شلل گهٽيءَ ۾ نڪري. موچڙا لڳندا اٿس. رڳو مکيون پويان. بيٺو آهي، نياڻي ويٺي آهي، اها عزت آهي. منهنجي شادي ڪرائي آهي، مان پنهنجي پپن سان شادي ٿا ڪرائين. شادي؟ تنهنجي. ڪنهن سان؟ سوٽ، سوٽ، سوٽ وارو. سوٽ وارو. معنيٰ تو جيڪا سو مون کان پڇي ڪونه، منهنجي شادي پيو ڪرائين. پئسا ورتا اٿئي؟ مان گهر جو گهر ۾ لازمي منهنجي ملڪيت، ها. منهنجي مرڻ کان پوءِ ان جي حوالي. ها. ها نه، سڄي ملڪيت توهان جي حوالي، رڳو ها. پورو لک رپيا مليو آهي نه ته تون 50,000 کاڌي لئي چري. 50,000؟ رو باپا، مٽ ڪر. شڪر آهي. ياد ڪجان مان تنهنجو پيءُ آهي. ياد ڪجان؟ پيءُ کي ياد ڪونه ڪندي. نه. ماڻي ته بچپن ۾ ئي گذاري، ته مان ننڍڙو هوس نه ماڻي گذاري وئي. تون ننڍڙو هئين ته مان گذاري ته پوءِ مان وري ڪٿان پيدا ٿيم؟ مون توکي ڪڍيو. ها، مان منهنجي آهي. نياڻي آهي. بابا، پنهنجي ماءُ کي اچي آهين. تنهنجي ڪري نه پڇني کي ٽڪر ٿو ڄاڻايان. بابا، رسم پوري ڪر. پنهنجا پئسا وٺي جا، موچڙا نه کڻ. تنهنجي ڪري هن کي مون نياڻي ڏني آهي. آخري مهل لاءِ ڇوڪري. نه ته هي کدڙي جي لائق به نه آهي. هل بابا هل. هلو اچ ڪيڏي مهل خبر پوي. مٿي تي ٽينڙ وچو وچو चाचा मुझे कदम में पची थी। बस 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 मां पुट न आहे पढ़णो चीकड़ो पढ़णो बाबा हलिया पुट न्याणी के आसाब में विचा बाबा पूरो हथ विच जते अपने शरीर तो छोरा वापस तो हां मेरी कचेरियूं के बि शइ ज़रूरत में कौन घुराईंदो मैं बाबा मथे ते गाॾी हलाईंदा हुया एॾो पको एॾो छाला ॻाल्हि त सही तेल पियल अथसि बा। मथो मटियल कीअं हूंदो छा पथर जो आहे? असां बि धिकी था ठाहे छॾियूं। टेंशन न खण, मुंहिंजी शादी जो पाटणो आख़िरी इहो खाईंदो। छोकिरी ख़ुशी ख़ैर आहे, मां ख़ुशि न आहियां। शादी में बि मोचड़ा खाधा, अॻिते त अलाए छा थींदो। ऐं ॿध थोरो ईअं सवलो थी टंगू फिरा, कुर्सीअ खे फिरा वे हली त मूंखां हुशार कोठा टपंदी आहे जो चेहरो। मूंखे त पाड़े में शाहरुख खान चवंदा हल ठीकु आहे, दीदार करा। अखियूं बंदि करे कजांइ, मतां ईअं हा फाटी पवई। अखियूं बंदि करे पोइ वरी अखियूं खोलिजे। चइजे मुंहिंजा सुहिणा छा हाल आहे? हा मथे करे इहो घुंघ ते कना त मुंहं ते टंगियो वेठी इहो। हा चई वच घूंघट खणा। शादी शादी केड़ी शादी? ओ बाबा मां इहा कुती बचन ते वेठी आहे। के शादी कराई आहे? शादी कणे कराई आहे? 350 वता भाई। 350 जहिड़ी शिकल हूंदई। अरे चाचा ढकना ने मां अहिड़ो चक ठोकींदो आहे। बाबा बाबा कुट कुट बाबे कुट न कारो मुंह करा। बाबा है तारे भात असांखे घर में ॾाइण ठोकी शादी कई आहे। अटका जटी हल माली पटक जान छॾ। अरे अल्लाह रे पैसा बि मुकीने के राजो मोचड़ा बाबा चाचा हम सब मोचड़ा ना तू फोन कलायो हां ना बोतल है हां हां छोरी खे खपाए छॾ। ए बंदू बणे बंदू बंदू बणे अरे हां ना बंदू हां मूंखे पिया 350 जो खणो। 350 छा आहिनि? हां बंदू मथे बिल 250 रुपया छा कटल हुजे। बाबा छॾ मूंखे छॾियो। बंदू बणे न हां छॾ बची फाटल।